د حضرت مقدام بن ماجی کربر رضی اللہ تعالی عنہ نے روایت تے دے فرمائی چھے نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی لی چھے دا مسلمان بندہ دا ہاگنا دیر بہتر خوراک نشتا چکم دا خوری دا ہاگا خوراک نہ چکم دے پخپل لاس بنے محنت کی او بیا دا غینا خوراک کی ذکر دا اللہ پیغمبر حضرت داود علیہ السلام با پخپل لاس بنے کار کولو دا غینا بے خوراک کولو دے حدیث روایت صحیح بخاری کرے رے محترم مسلمانان ورونو دا حدیث مطلب دا دے چھے دا تحصیل نا معاش دا پار دیر صورتو نا دی سوک دکان داریانی کئی نچا کارخانیوی نچا پٹیوی وغیرہ نو دا مال گٹلو دا پار دیر لاریوی لیکن نبی علیہ السلام فرمائل چھے پٹول کی بہتر عام بہتر کاروبار یعنی بہتر رزق آغا رزق دے چی آغا سڑے پخپل لاس منی کار کئی و پاگی پیسی گٹی او بی آغا خوری دا دا ٹھول نا بہتر پراک دے او بہتر کاروبار دے زکر داود علیہ السلام با پخپل لاس منی زغری جوڑا ولی او آغا بے خرصا ولی او باگی نا بے بیا خوراک سخاک کولو دا دا آغا سنت هم دی پا لاس منی کار کول نا محترم مسلمانان ورونو دیو جنا یا یو سڑے ہم پا دیو منو شرمی گئی چی یرا زو زمینداری کو ما دا لاس یو کار کم پا خپل لاس منی لگیای ما بس نبی علیہ السلام اغا کار تا بہتر کار بھی لے دے چی سڑے پا خپل لاس منی کیوی او گٹا کئیو بے خوری دا دا ٹھولن بہتر رزق دے لہذا دا دا ہم مسلمانان دا پارا خیستہ زیرے دے او خیستہ خبردارے دے چاوی پا لاس منی کاروبار کی پخپل لاس منی حلال رزق گٹی او خوری دا ٹھولن بہتر رزق دے اغا مسلمانان اغا غریبانان چا پخپل لاس منی پیسی گٹی او لگیاوی دا اگوی نزان دا پر دا شرم نگلی زکر نبی علیہ السلام سا دا پاس سوال سوکال اوڑان دی دا اگو دا پر دا نقصر رالی گلی دا او زیر ورکلی دی چا دا دا سکسانو دا غا خوراق و رزق دیر بہترین رزق دی بہترین خوراق دی چا پخپل لاس منی گٹی او خوری دی وجہ نا مسلمانان اونو تاسو کچیر تا پخپل لاس منی کاروبار کوئی نا پا اغی شرمی گی ما بلکہ پا اغا پخف فخر سرکوئی او دا حدیث تاسو تا درور سیدو چا نبی علیہ السلام فرمائل چا پخپل لاس منی رزق گٹل او بیا خوڑل دا تون دا بہتر رزق دے لہذا تا دیکی شرم نلے پکار تا معمولی نا معمولی ستا کاروباروی پریڑکی او شیخ عرصی یا دیاریکی وغیرہ یا پٹوکی کار کے پخپل لاس بندی دا زاند پارا شرم مگڑا خپ و خزر سرے کوا او پا دغنیتی کوا چی دا اللہ رسول فرمائی لی چی پا لاس بندی رزق گٹل دا دیر بہتر دی زکر دا معاش او دا رزق گٹل دا پارا دیر لاری دی او طول نا بہترین لار دا غدا بہترین رزق دا غدی چی پخپل لاس گٹی او پخپل زام بنی مصرف کئی